فجنا سبك كان جنك جن كان لسمك قدس لك أزلك السجد كل بركولك يتكنى كل لسان أنت وتعملك عملك وجزيا جالس وانكسان جالس عملك أنت لكل جالس قالوا كل نفس نسيوا كأننا بكما مهارنا كل سؤال كان زي بلانت مسافة تصلي كما زبلوا إذا سعدي آمن بارسقا قويتا يس كرسا سما قبرن مفصمتا ساعات معلتني كمون قسم سالمو سلازخونت كموداتا غزي عدنا سبتوصر قدوس እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ተመስገን ስለዛ ማዓልት ዚያን ስለዛ ሰዓት ዚያን ስለዚ ጉባኤ ዝን ስለ ናይዚ ጉባኤ ተሳተፍ ዝገበርካናን ክብረን ምስጋናን ንዓኻ ይኹን ቅዱስ እግዚአብሔር አምላክና نعلم سلام نزازلنا يهاجر سلام هاجرنا حزبنا غرابتنا ما غنادما سلام هبنا ودسم موداتو انت تصبق ايما موداتو كلنا تصبقلنا اب حمام زلو فوسلنا اب حزن زلو صنانا علنا تጨنقم طميام زلو نسعيم سغا بنفس تاسرو تحيم فحز ولد ما اكبهم اب صباب شجرا مكرام زلو دما مسرف طرلهم من أدينا قدس رنجر مريم ملادنا تناي ملاك ترادنا تناي نبياتنا ورياتنا صار كان سمايتات صلاتي تفلينا كم تنهاري از مهر كايم أو سمايات نبرابنا نبلنا نشوع كلنا سمك يقدس منقصات مسا فقد كم تاب سماي كم دم أمدريخون على تنجرانا لما حبنا إحنا نزبدلنا بدلهم كم تحرقنا لهم بدلنا نمسنا عندنا كم كفادقنا نامبرا فتنا يتتونا منقصين حيلين كبرني زل على أمنات كايم أمين وزتي مريم بنا قدس قبل من الله سلام لك الله بحلنا غدن قليخي بسقاهون دنقليخي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك الله السغيكا عن السبرقتي غيف ركرسفهم برخم تسقا جابير مساقي أوفست دسوالكي حتياتنا أخسر يلنا نفت ودخ إيسوس كرسوس من تانا محرات لمن الله أمين افتح ويسري جنام لكن ودانيس كرسوس كانيكا كانا سريات يادم ساسي أبسا ولدو لبروكا ساتي بران أنتم عوية قناة وإيديا قناة ران ساروكا سنات تبس مكما كون فتانون تاني يرسيان نسبلوان سمات جيو مهار النكرسوس مال عصر تغلت جيو مهار النكسوس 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 بزحلفة محرنا بزمسل محلونا بافن منفس قدوس بأنت أجزتنا مريم مهار النكرسوس مال عصر تغلت بنت أجزتنا مريم أنكسوس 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 بنت أجزتنا مريم مهار النكرسوس صارت جزية كاس نكرسوس نقصين أملاخين مسجانا أربلو حتياتيك حد قال لك ألمنو أي مسجانا صلوت سناي نجار نجبرلنا يقرب على الجابيه ربون قويتنا أملاخنا مدحنا نيسكر صوت نمسكنا لنا سويرنا ردينا يحلونا نغربنا تقبلنا تماقبلنا ناسنا كسعدا سعدي أو نبتحنا أي حجوم بزعدس على الجيان بكل زمن يوتنا بفصم سلام كحلونا كل زحزي ورملخنا ندمنا لنا وقويتنا جابيه كل التعزابون قويتنا أملاخنا مدحنا نيسكر صوت لعلو كل قبرين من تقول قبرنا وش تقول قبرنا مسكنا كلنا سلسة صور كنا نزرع داخلنا دخل خلنا نبخون سلسة ضرب كنا تقبل كنا سلسة عوب كنا زتنا خلنا كسعادة سعد يوم سلسة بتاخلنا مسكنا كلنا وقويتا يقرب لنا ومفكر سب سلسة لمنا كلنا كم مرات كون دلنا نزعد السعلة زيان كل زمان واتنا نأخذ بنفراب بفصم سلامكم بفصم عبنا كل غنات كل مكران حبون قون زخنة كل قبر سيطان مخرق فعصبات من العل سلان وقويتا كبير كاب كل حزب خاون عرح كاب زرياب زلنا يبوت هون عرح زطعمن زحيشن عزلنا تمن كربيتم كل حال سلان كرق سلطان ذهب كنا نسخاهم كاب كل خفا دخنا نوالا حنا برنا فتنا يتت ونحد ودخا قويتنا املخنا مدحنا يذكر ساس من تفر سبيل بزقبر محرت نقرتان مسخا معرم حوم زغنا منفس قدسن مسغانا صنعات بوزل لك من كل ساعه نزل علم امين من السحا مزمور 50 حدن واملاخ كم سالخا محرني كم تعبيرها بسايد مسس قبا بسايد صبك حصبني كم حتياتي وناصرني انا بسايد فلتالكم ما حتياتي كل غزي قدم اي زربا خاص عاد فردغان سون كاتر كبسي انا ناخا تراي بدلكو اب قدمي خاكي غوركو نو بابسات ولدكو كم حتيات تنستن حقا واشتغات دليو
عبون طوم مهرن متغصر بسسم عزاز رين كبرت كصعود صبن تنزغت كتكاين عاصم تحقوساس بحتان حقوسنا اسمع عن قص كابحت يتي كولن بزلا بسايم دمس سو عملاق صري لبه ترلي صنو منفس كاويش تحدث كاب قد كاي دربين حقوس من حن كامل سلي بفقادنيا منفس وندق فني مقد خان مفرس خمرهم اي حات انا وغاهم لسي وعملاق املاق مدحاني كبدا دمان نقفني لساني صدق حال الكتب له يا قويتا في مسكانا خنقرس خنا فريك فت مسوات بها بلكاني تزي كونس مقرب كل كان يرن مسوات مرارايت وغني خم مسوات املاق سور منفسي واملاق نسبرن كتكتن لبايت نقني خانس ام صقها سناي غبر لما كاتيات يرسالم ندا شوب مسوات صدق بزحر مسوات بمل مسوات بها كل كايش وعم مسويخا اراحوخ قرب الكايوم حل لويا صلاة جزية دكاس أبونا صلاة جزية دكاس نباهم يبونا سمعني زلبنا أي سمعنا له حجها حجها أبونا حجها سمع له ده أبي مرقتها بنات سمع لهم بناتي في هذا دمسي لن عيط رحدي ولا سام أبي مرقتها تسمع لهم أنا أبي أشياء في هذا أوكي أي سمعنا له السم مثلني أبونا اسك ميكروفونكم رأيوه خالد سمع له اسك سام تجاربهم تسمعوها أبونا سمع لهم سمعكم له أي سمعهم نزله الرأي صلاة هلو دمسي لن نعيط رحدي ولا دولة لهم بسامي السهم تراهم زي تسمعنا زلهم بركال اسمع الله بلهم متى ميكروفونهم كعري بتعم التحوت سمع الله انت مقانون دعي صدق هذا حنا نخدول لهم سامي كم مسمر كيت وز من تسخة اوكي سمع عيسى انا حقن مش ميت ثاني حقريتها
حجي سمع له حج هراي مزمور 130 حاونا يعقوب مزمور 131 حبتنا تمنيت مزمور 132 أدينا من مرسارة سمع سنة أقول مش 100 سنة غيرها مزمور سمع له حج هراي مزمور 100 هراي مزمور 133 أدينا من مرسارة مزمور 134 حاونا ساميل مزمور 137 نبزمبركني حبتنا رزنت أبونا 100 قبرواز مزمور 138 حبتنا ملو ميتن 41 رزنت حبتنا هيبة كده سمعي هو أبونا كم يوعيلكم እግዚአብሔር ይመስገን ራይ መዝሙር 141 حاونا ያዕቆብ መዝሙር 142 حبتنا ትምኒት መዝሙር 146 አዴና መምህር ሳራ መዝሙር 147 حبتنا ረዘነት مزمور 148 حبتنا مولو تعمك انت خوينا عاويل كتب سهلنا سمع انت اللي راي كم يوعيلكم ربنا እግዚአብሔር ይመስገን راي مزمور 148 هللويا እግዚአብሔር ካብ ሰማይ ተመስግንዎ ካብ ኣርያም ኣመስግንዎ ኩልኩም መላእኽቱ ኣመስግንዎ ብዘለኩም ሰራዊት ኣመስግንዎ ኣትን ፀሓይ ወርሕን ኣመስግንኦ ኣቶም ብሩሃት ከዋኽብቲ ኣመስግንዎ ኣቶም ናይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን ኣመስግንዎ ብስዎ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ብስም እግዚኣብሔር የመስግንዎ ብዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም እግዚኣብሔር ካብ ምድሪ ኣመስግንዎ ኣቶም ገበላት ባሕርን ማዕሙቕን ኩልኹም ኣቶም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ኣትስልጥ ሕበቡላን ኣቶም ኣኽራንን ኮራሪትን ኩልኹም ፈረይቲ ኣእዋምን ፅሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩልኻትኩም ኣህዛብን መሳፍንትን ኩልኻትኩም ፈረትን ምድርን ኣጓብዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስም በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማያት ምድርን እዩ እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐረቦ ህዝቢ የመስግኖ ኣሎ አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቃለ ሕይወት ይስማዓልና አሜን ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐት ይከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي صادق نعملاق زفرغ مصنع اسرائيل ونصبا نبره منفس قدس ما نبره نتمسك እግዚአብሔር ከይራአዩ ሞት ከም ዘይርእ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹልን ነበረ በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጽ ወለድነት ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ገገብሩሉ ምሳተው ስማን ድማ ዓብይ ደሃውፎ ንአምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታ አይነትና አዛብ ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ مدحان كاينتي كابراياس حج خمس سربخان باريخا بسلام تفان وإخا بله مسغانا እግዚአብሔር አምላክ ይሁን አሜን ኦ ክርስቶስ አምላክ ናም ሰራ በኻን መንፈስ ቅዱስን ለመን ቅዱስ አን ሰግደል ካሎና አሜን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና
ክፍልታት ጸሎት حتى رزنت ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልዩ ኣለኹ። እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኩነኔን ፍርዲ ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቅጥን ኣለኹ። ግን ከነፍሰይ ገና ኣብ መሬት እትነብሪ ካብ ሃለኽስ ተነስዒ መሬት ምክንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ። ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም ዘመስኩኖ የልቦን እሞ ካብ ድቃስ ተኪትኪ ተንሲእኪ ናብ መድሓኒኺ ብንስሓ ኦ ኣምላኸ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማፀኒ። ስብሃት ለኣብ ወወልድ መንፈስ ቅዱስ ኣሜን። ቃለ ህይወት የስማዓልና ሃውና ያዕቆብ መዋዕል ሰብ ዘይውዳእ እንደዝኸውን መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተዝኸውን እሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ። ግን እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስቕላእ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኸ ከለኺ እንታይ እዩ እቲ እትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ ብተኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ ዝእስምብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ አንቀጥቅጥ ኣለኹ። ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኩ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ። ይእዝየኒ ወዘልፈኒ ለዓለም ዓለም አሜን። ቃለ ህይወት የስማዓልና ኣዴና መምህር ሳራ ወንጽሕቲ ድንግል الرب مرجيتا ونጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ተቆልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ህልናይ ከም ማዕበል ዝቀማጠል ክፉእ ሓሳባት ካባያርሕ እዩ። ነታ ህምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃልዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ። ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምህረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ። ሃሌሉያ አሜን። ሃሌሉያ። ቃለ ህይወት የስማዓልና አሜን። ኣብተና ትንቢት ወጎይታ በዛለይት እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና። ኦ ጎይታ በዛለይት እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና። ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ፣ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ፣ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ። ኣሜን። ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና። ዕዒቱ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ፣ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም። ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ይስምዓና። ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነና ተዕቁበናን። ኣሜን። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ርዳእኒ። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ። ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር። ኦ ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ። ኦ ጎይታ ንዓኻ በዲለ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እጽሊ ኣለኹ። ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ፣ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ። ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ፣ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ። ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምጻእ። ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ። ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም ትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን። ኦ ልዑል ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፀጽባሕ ሓቅነትካ ድማ ሌት ለይቲ ኣዘንቱ ኣሜን። ቃለ ህይወት የስማዓልና ሓውና ሳሙኤል ውዳሴ ስሉስ ቅዱስ
ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ከም ብሓዱሽ ድማ ንህያዋንን ንሙታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ከም ብሓዱሽ ክመጽእ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ዝኻብ ፀሓዮም ሙእምንቲ ትቅዱስ ምካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ንሓትና ከዓ ነፍሶም ዓርፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርአና ልማናና ከዓ ተቀበለልና ክብርን መስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቕዓት በረና ምስጋና ከምዚ ኢልና ሰማያት እንጀራና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግና ኣለዎም በደልና ንኣበሳና እንደገልና ከም ክፋድ ሕንና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦ ዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ደንገሊኺ ብስጋኹ ደንገሊኻ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኾም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልካ ኃጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን አሜን ቃለ ሕይወት የስማዓልና ሃብትና ረዘነት ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም እሺ ኦ ቅድስት ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና ኣዕርግልና حقኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምንልና ወቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ሕድገት ኃጢአት ክትግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ኣሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት ሕይወት ሓብትና እሺ ቦና ከመይ ምስኹም ኩልኹም እግዚአብሔር ይመስገን ኣሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት ኣምላኽ መድሃና ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ሓብትና ሙሉ ናይ ሃይማኖት ጸሎት ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ መለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግን ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን እንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ
حمامة مكرا مسكل تقبله موتة تقبره أب قدسات مصحفتي كم تتصحفه أما بل سلساي معلتي كم موتات تفليو تنسئه بخبرنا بسماي عرقه أبي ما نبو تقمته كم بحدش نهيوان موتان كفرد بخبري خمتسئيو منقستون موداتا يبلون ويتان محوين بسخانه كاب أب سرز منفس قدسون نعمن بس أبن ولدن سكدلون نمسكنون بنبيات استزربايو لعلو خلو ناي هواريات قبائي بسخونك بحانت قدست بيت خرسيان نعمن نحدقات حاتيات بحانت تمكات نعمن تنسعي متانون نزال عالم زمتسئي والتسفى نقبر آمين الليلي عليه معلنا وقويتا ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደጋልና ክሪያላይሶን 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 كريلايسون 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 ክሪያላይሶን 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 كريلايسون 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 ክሪያላይሶን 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 كريلايسون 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 ክሪያላይሶን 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 كريلايسون كريلايسون ክሪያላይሶን كريلايسون ክሪያላይሶን كريلايسون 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 ክሪያላይሶን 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 كريلايسون كريلايسون ክሪያላይሶን كريلايسون ክሪያላይሶን كريلايسون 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 ክሪያላይሶን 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 كريلايسون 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 ክሪያላይሶን كريلايسون كريلايسون ቅዱስ ቅዱስ ሐውና ያዕቆብ እሺ አራቦና ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉአት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካ ኻርድ ኣይብልናን ኦ አምላክ አባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረ በለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትከ አምላክነ ዋኩ በከመ ሳነከ መምለክ አምላክነ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ ኦ ጎይታ ብቕዓት ገረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና ደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን
وزتي مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك له بحلنا خدن قلي خي بسقا خون دنقلي خاد جابير صباحت قويتا سراوي سلام لك له مسخي كاب عن السبرغتي خي فركر سخون برخي وعمل تسقا جابير مساخي اوفست دسبلكي هاتياتنا خسري لنا نفتو ودخ إيسوس كريستوس منتانا محرت لمن لنا أمين نين الساعات صلوات أقويتا أبزا معالت زي أبكن مخاب تقواركم بغال بحسابكم بغلو واساتنا زحط حنايو إصغار روحنا مفقر سبن سلزخون كها من تتقدس مكالكا تعرقنا نخدقلنا وأملاك بسلام كن حدر سلامات ليتابنا أبزا نايدك أسق زينا خاب كل چنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنات سلام كحلونا خاني سلام ملاك على أخلنا سجام برهلا أنت مفكر سب زخنا حدو الدخاء قويتنا أملاقنا بدحنا يسوع كريستوس يتبون مسؤون كبرن وداسين قرمان ذلك معرفة من زخنا وهبوت منفس قدسن مسجانا يقبعك كحج نزل على من أمين بحر نفسه كيف سعد زتصلى صلاة وقويتا محرنا محرت كونا بزحلنا وام نفسه كيف جزين ساعتين بسماينا مدرن بخبر السجد الكاكريستوس من أملاقنا بعلنا ويت عقسم بزمرات مسنات من الآخر روحون طبعا إذا قدامهم حتى تنياتات محر نحط بين الساعات ماليش به وقت كنبر مر ما تزيد تدلي من تصب يوم دلة تصفى سمايات كرغم من كلهم نبدأ إحنا تتقدم وقويت أبزا سعدي أنا كل ساعات معنا نتقبل هوتنا كان علنا تزازات كان قبل مرحنا منفسنا قدس سجانا الحساباتنا ننسى تمنيتنا مستمر حمامنا فوس حتياتنا هذا قلنا كاب كل خفاء حزن سكات برد عنا بقولنا ممكن نقبض دسان ملاك حلونا نودت منات كان مرحمة أنتي نابت زي مرمرن زي وستن فتات كام بس حد لنا نسخان نزل على مبروخيخا امين اوغويتا بقعات ورنا مسكنا كم زلنا كنصلب سمايات تنبر ابونا سمك يقدس من الصلاه مساء فرحم تاب سمايكم دما امدريكم نعلت انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا فقفاد احنا ننبر فتنا يتتونا منقسن حيلن كبر نزل على منات كايما امين فوز مريم بناي قدس جبريل مرا سلامتا سلام لك الله بحلنا غدن قليخي السقاخون دنقلي خاد جابير صوات قويت خسران سلام لك الله نسرك عن السبرختي فركرت ومرغي وملتصقا جابير مساقي اوفس دسبلكي حتياتنا خسري لنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا امين امين قال له هو يسمع لنا تسأل صلوت استمهل لنا يوم هللا قدم እግዚአብሔር عريقو معات زغرر محرت زورر يقبر لنا زخبركم حزب እግዚአብሔር ناز قدس بيت ክርስቲያን التهبو نايسلوس ጸሎተ ሰርክን ከመውን ምስጢራት አእማድ ስነ ምግባራት ሀብታት ቤተ ክርስቲያን ምክትታል ዘለኹም ሎለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ክሳብ ሰዓዝ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፈቃዱ ስለዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ ንዓኻትኩምን ግዜኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን እትህቦ ኣገልግሎት ብጥብዓትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ስለዘለኹም እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣዝበ ትሑታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተ ክርስቲያን ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ኣብ ዝሓለፈ ሰሙን ጉባኤና ከም ፈቃድ እግዚአብሔር ነዚ ሒዝናዮ ፀናሕና ኩነተ ህይወት እምነት ኦርቶዶክስ ቤተክርስቲያን ካልኣይ ሕታም ዝብል ኣርእስቲ ከም ፈቃድ ኣምላኽ ዛዚምናዮ ኢና ቅድሚ ናብ ካልእ ምሕላፍና መዓስ ኢና ጀሚርናዮ ክንደይ ግዜ ወሲድልና እንታይ ሒዝና ኣለና ምእንቲ ክንሪኦ ኣብቲ ፅሙቕ ዝበለ ኣብቲ ርእስቱ ክንከይድ ኢና ቶም መጽሐፍ ዘለኩም መጽሐፍ እንዳተኸታተልና ቶም መጽሐፍ ዘይሓዝና መዘከሪ ወይ ኖት ዝሓዝና ከዓ ነቲ ሒዝናዮ ዘለና ኖት ከመይ ሒዝናዮ ከም ዘለና ኖት ዘይሓዝና እንተለና እውን እግዚአብሔር መስገን ኣብቲ ናይ ቤተክርስቲያን ሰነዳት ኣብ ዩቲዩብ ይኹን ኣብ ፌስቡክ ዙም ናይ ቤተክርስቲያን ተሰኒዱ ስለ ዘሎ በዚ ንሪኦ ዘለና ዕለት
كفيتنا بزدلنا يا جزية كنسمعوا نخلينا مالت سلازي إذا مصحف زماسينا جميرنايو بجئز 23 تكمتي كلتا شحن 14 بفرنج خاء كلتا حدار كلتا شحن 20 حدن يتجميرو مالتي أبنا أبيت قدامي كفال تبلا لامو سب كيدانا غير كالا كفال مخانا بتاعت صحفكم هرا بنا نعم غني الله نعم الشيء እግዚአብሔር ይደግፍኩም አበነ እዚያ 11 ትብል ዘላውን 12 ያመስለኒ ናነሳት ጽባ حدن يا እሳት ጽባ ኣለኹም አበነ هراي ድሕሪ መመረቕታ ቤተክርስትያንና እዚኣ ኣብቲ ኣብ ቤተክርስትያንና ጀሚርናያት ያ ድማ ኣብ ደገ ሰላም ከለና ኢና እሺ هراي እግዚአብሔር ይደግፍኩም አሜን ቀዳማይ ናይዚ ፍቅሪ ይዝብል ማለት እዩ እቲ ንኡሳት አርእስቲ ኣብ ፍቅሪ ተዘርዚሩ ዘሎ ዓይነት ፍቅሪ ዕብየት ፍቅሪ ባህሪ ፍቅሪ መግለፂ ፍቅሪ ዕዳ ፍቅሪ ፍቅሪ እታ ዝበለፀት መገዲ ኣገዳስነት ፍቅሪ ኣከፋፍላ ዕዳ ፍቅሪ ኣብ ተቐዳመይቲ ጉባኤ እዚኣ ርኢና ማለት أبتارست فقرة تبل علامة مخفال بحري أملاخ مكفال بحري أملاخ نمجلاس يو مستير كتفكر مخال مستير كتفكر مخال أبزبل نؤسار استخاء ندقنا سلسة نؤسات استلوه تحدث بالزلا تفقريت بالزلا مالتيو وصر عسرت بالزلا مستير كتفكر مخال له هذا زبل زلا خا فقر نمن تبل هذا نتبع 10 نتبع حدا يبلالو مالت فقر نمن فقري معاسن اب كما يزبل خنتاتن فقري بخما يزبل سبب يا تقلص ابزا فقر تبل نزياني نارينا مالت سلازي ببتي نوت صحفنايو ببتي سمعنايو ندار انا نناصرنا نخيد نابنت عينت فقري مسبل انت عينارينا فقر እግዚአብሔር فقر ولدي فقر حقي فقر علم فقر حتيات كله وتزرزير له مالتي ስለዚህ ተቀዳሚቲ ፍቅሪ ዝብልና ሪኢና ካልኣይ ግብረ ኣምልኾ ኣብ ዝብል ጾም ጸሎት ስግደት ሪኢና ማለት እዚ ክልተ ነጥቢ ሓደ ዝብል ዘሎ ካብታ ግብረ ኣምልኾ ትብል ኣርእስቲ ተቀዳሚቲ ኣርእስቲ ጸሎት ያ ማለት ክልተ እንተልና ጾም ማለት ክልተ ነጥቢ ሰለስተ እንተልና ስግደት ክብል ማለት ኣብታ ክልተ ግን ክልተ ነጥቢ ሓደ ጸሎት ኣብዚ ትሕቲ ጸሎት ዘሎ ጸሎት ማለት እንታይ ማለት እዩ ጸሎት ዘመሓላልፎ ወይ ዝሕዞ መልእኽቲ ኣመጻጽኣን ድሕሪ ባይታን ጸሎት ንምንታይ ኢና ንጽሊ ዓይነት ጸሎት ናይ ክርስቶስ ናይ ጸሎት ኣርአያነት ትምህርቲ ወይ መምርሒ ክርስቶስ ብዛዕባ ጸሎት ኣምላኽ ዝሰምዖ ጸሎት ኣምላኽ ዘይምልሶ ጸሎት እዚኦም ከዓ 10 ንኡሳት ኣርእስቲ ኣብ ግብረ ኣምልኾ ንስበልና ኣብ ጸሎት ጥራይ ዘለዉ እዮም ማለት እዩ ስለዚ ኣምላኽ ዝሰምዖ ኣምላኽ ከመይ እንተኮይና እዩ ዝሰምዓና ኣምላኽ ንሕቶና ዘይምልሰሉ ምክንያታት ክንደዮም መዓስ እዩ ዘይምልስ እግዚአብሔር ስለምንታይ እዩ ዘይምልስ ካብቲ ኣስፊሕና ዝረኣናዮ ከም ፍቃድ ኣምላኽ እዩ ማለት እዩ ኣብዛ ምዕራፍ ክብርልተ ግብረ ኣምልኾ ትብል ተቀዳመይቲ ትመጽእ ጾም እያ ማለት እዩ ሰለስተ ነጥቢ ሓደ ጾመ ነቢያት ጾመ ነነውየ ዓብይ ጾም ወይ ጾም ጎይታ ጾመ ኣርብዓ ጾመ ሐዋርያት ጾመ ፍልሰታ ጾመ ዓርበ ረቡዕ ጾመ ጌናን ገሃድን እዚኦም ቶም ሸውዓተ ናይ ሕጊ ኣጽዋማት ቤተክርስትያን ዝበሃሉ እዚኦም እዮም
ካልእ ሰብ ብግሉ ይኹን ብእኩብ ብፍቃዶም ዝገብርዎ ህዝብታት ጾመ ፈቃድ ይባሃሉ እቶም ኣጽዋማት ቤተክርስትያን ዝበሃሉ ግን 7 ኣጽዋማት ቁጽሮም ንፈልጦም ስለምንታይ ኢና ዓርበ ረቡዕ ንጸውም ስለምንታይ ኢና ጌናን ገሃድን ንጸውም እንታይ ማለት እዮም ገናን ገሃድን ተመልሽና ቆቁሩብ ክንዝክሮም ተኽኢልና ጌና ማለት ድሮ ልደት ዘሎ መዓልቲ እዩ ገሃድ ማለት ከዓ ድሮ ጥምቀት ዘሎ መዓልቲ እዩ ማለት እዚኦም ጌናን ገሃድን ዝበሃሉ ክልተ መዓልቲ እዮም ማለት ራብዓይ ስግደት ዝብል ይናሪና ኣብዚ ስግደት ዝብል አርእስቲ ናይ ኣምልኾ ስግደት ናይ ጸጋ ስግደት ናይ ክብሪ ስግደት ዝበሃሉ ሰለስተ ዓይነት ስግደት ከም ዘሎ እቲ ናይ ኣምልኾ ስግደት ዝበሃል በጀካ ንኣምላኽ ስለ ኣምላኽነቱ ስለ መጋቢነቱ ስለ ፍቅሩ ስለ ፍርዱ ስለ ተበጃዊነቱ ስለ ተኩሉ ለውሃቱ ስለ ኩሉ ኸኣሊነቱ ስለ ኩሉ ዘለዓለማውነቱ በጀካ ንኣምላኽ ንዝኾነ ፍጡር ዘይወሃብ እዩ ማለት እዚ ናይ ኣምልኾ ስግደት ንብሎ ማለት ናይ ጸጋ ስግደት ንብሎ ኣብ ትርእስቱ ርኢና ኢና ሕጂ እውን ውሽጢ ኣቲና ርኢናዮ ክንሪኦ ኢና ከም ፍቃድ ኣምላኽ ናይ ጸጋ ስግደት ዝበሃል ከመይ ዝመሰለ እዩ መጽሓፍ ቅዱስና ነቲ ናይ ጸጋ ስግደት ኣብ መጽሓፍ ቅዱስ ብኸመይ ገሊጽዎ ኣሎ ናይ ክብሪ ስግደት ማለት ቃል ኣምላኽ ንኹሉ ዘዝግባእ ሃብዎ ኢሉ ናይ ክብሪ ስግደት ቃል ኣምላኽ ንመን ናይ ክብሪ ስግደት ተገሊጹ ዘሎ ከም ኣብነት ዝረኣናዮ ንርኢ 5 ግብረ ውህበት ኢሉ ኣብ መንጎ 20 መባእን ዘሎ ፍልሊ ናይ ብሓቂ ተመልሽና እንደዘይ ዝርኢናዮ ቅድሚ ዓመት ስለ ሰማዕናዮ ጥራይ ክርዳእና ኣይክእልኒ ግን ተመልሽና ብፍላይቶም መጽሓፍ ዘለና ኣብ መንጎ 20 መባእን ዘሎ ፍልሊ ብዙሕ ሰብ ድንግርግር ይብሎ እዩ ማለት እዩ እንታይ 20 ታይ መባእ ማለት 20 እንታይ 20 ካበይ ንህብ ንምንታይ 20 ምውፃእ ኣድለየ ዝተዋፅእ 20 ከ ኣብ ምንታይ መዓላ ይውዕል 20 ምኽፋል እንታይ ረብሓ ይርከብ 20 መን የመሓድሮ ስለምንታይ ሰብ ናብ ዝተፈላለዩ ዓይነት ባህላዊ ስጉምቲ ይኸይድ መባእን 20 ኣብ ምውፃእ እሙን ንምዃን እንታይ የድሊ መምዘኒ መባእን 20 ዘመሓድሩ ሰባት ምውፃእ መባእን 20 ዝህበካ ትብዓት ግደ ቤተክርስትያን ኣብ ምርዳእ ድኻታት እዚኦም 11 ንኡሳን ኣርእስቲ ኣብ 20 መባእን ምጽዋትን ህያባትን ብሓፈሻ ኣስፊሑን ኣብሪሁን መን ነብሲ ወከፍ ቃል መምስ መወከሲኡ ኣቐሚጥዎ ኣሎ ብድሕሪ ዝረኣናዮ ሻድሻይ ትዕግስትን ትሕትናን እዩ ትዕግስቲ ማለት እንታይ ማለት ኢሉ መግለጽ ይምጽኢሎ ኣብነት ትዕግስቲ እትግለጸሉ መልክዓት ኣብ ህይወት ትዕግስቲ ዝጠልቡ ጉዳያት ግርጭታት ወይ በደላት ሓለፋ እምበር ወፅዓ ኣይኮኑን ብዙሕ ግዜ ሒንን ክንብል ኢና ንነብር ክንብል ኢና ንነብር እከለ ከምዚ ገይረኒ እከለ ከምዚ ገይራትኒ እናበልና በቲ ዝተምሃርናዮ ግን ግርጭታት ወይ በደላት ማለት ኣብዚ ርእስቲ እንታይ ኢና ርኢና ሰባት እንተበዲሎምና ኣምላኽ ዝጠበቐልና ንሕና ንነፍስና እንተበዲልናያ ግን ጠበቓ የብልና ንሕና ንነፍስና እንተበዲልናያ ንሕና ንኻልኦት ሰባት እንድሕር በዲልና ከዓ በዓል ዕዳና ጎይታ ይኸውን ማለት ምክንያቱ ጠበቆኦም ሓያል ኮፍ ኢሎም ከለዉ ከዓ ንምግቶም ክውዳእሎም እዩ ተባሂሉ ተጻሒፍሎ ስለዚ ግርጫታትን በደላትን ሓለፋ እምበር ወፅዓ ኣይኮኑን ክንብድል የብልናን እምበር እንተተበዲልና ብጉድለትና ብኽፍኣትና ብሓጢኣትና ክንብደል የብልናን እምበር ኣብ ሓቅን ኣብ ጽድቅን ኮለና እንተተበዲልና ሓለፋ ረብሓ እምበር ወፅዓ ከም ዘይኮነ ኢና ርኢና 6.2 ትሕትና ንርእስኻ ከም ክብርቲ ጌርካ ዘይምርኣይ ብጻይካ ካባኻ ከም ዝበልጽ ጌርካ ምሕሳብ ንኩሉ ነገር ብመንጽር ኣምላኻዊ ኣረኣእያ ምርኣይ ናይ ብሓቂ ትሑታት ክንከውን ነዚአን ኢና ርኢና 3 ነጥቢ
ناي بحق سب ناي بحق تحوت بوشتي تحوت كهون تخينو نرأسخا كم كبرت غيركا زي مرأي بصايكا خاباخا خمز بلص غيركا محساب نقولو نجر بمنصر أملاخاوي الرأي مرأي تحتنا عينا نبزلنا ويتا إيس كريستوس ناي قليانت عتاق تعاتيقو ندك مزامورتا حاسيبوهم ويتا يهودا مشت ويتو عربون 30 قرشي أبجبو أغميت خلو ويتا جن بلوهات اقرو حاسيبو ازيا بقبو انت استنتينا بحقي بوشتنا تحتات زي نخلو مخنيات بفصم ما يكهلوني مالت شابعاي امنت ابز مجلسنا يز امنت كامونس مسارات ايتي كابغلاصا اتي ابوتاتنا كم مصحف قدوس بزي امنت جنا ناملاك كري وي كولونيوم كابزبل تامونس مسارات ايتي امنت مساراتي كون قال اسنا مغبارات كا يعنودن أسكاسن مزببن بدحري زموسيوم يلو ترجم أقداسنت امنت زمدنا امنتن تسفان ربحا تسفا زمدنا امنتن فقرن زمدنا امنتن سناي حلنان زمدنا امنتن صلوتن زمدنا امنتن اموننتن امنت كمهياب املاح ربحاتات امنت عبيت امنت اما صحاف قدسنا امنت ببزح نقرات مسليا صنعات امنت فتنا امنت نامنت زفتنون رواحيتات ملكتات زي مؤمن سلازي امنت زبل شاوعي معراف حيزلو اب امنت زبل شاوعي معراف كا 10 تحمشه نؤسان ارستن امنت زملكتو هو كده حيزم الله مالت هراي أبونا بملاك سلامي تايكونتنا الله شاموناي قبر سناي بن أقدا سنة ترقوم قبر سناي ملوكو تاويان قبر سناي تورا سنة قبر سناي ملوكو تاويان قبر سناي أبزبلو እግዚአብሔር በባህሪው ሰናይ ሰናይ ሀሞ ሰናይ ካትገብራለኻ መገድታት ካመሃረን እግዚአብሔር ሰናይ ሰናይ ካትገብራለኻ ካብዝ ቃልዚ እግዚአብሔር በባህሪው ሰናይ ስለዝኾነ እቶም ሰናይ ዝኾኑ ባህሪ እግዚአብሔር እዮም እቶም መለኮታውያን ግብሪ ሰናይ ተባሂሎም ዘለው ማለት ተወራስነት ግብሪ ሰናይ አነ ቅዱስ የሞ ቅዱሳን ክንለይ አነ ትሑት የሞ ትሑታት ክንለይ ከምቲ ሰማያዊ ቦኹም ፍጹም ዝኾነ ፍጹማት ኩኑ ከምቲ ሰማያዊ ቦኹም ሓዳግ ዝኾነ ሓዳጋት ኩኑ ኢሉ ክንመስሎም ዘለውና ካብቶም ባህሪ ናይ አምላኽ ኮይኖም ንሕና ከዓ ክንወርሶም ክንመስሎም ዘለውና ተወራስነት ግብሪ ሰናይ ኢሉ ግብሪ ሰናይ ዘዕዝዙ አተሓሳስባታትን ባህርያትን ግብረ ሰናይ እትፍጽመሎም መገድታት ግደ ቤተ ክርስቲያን አምዕዛዝ ግብረ ሰናይ ዘድልዮም ዓይነት ማሕበራዊ ጸገማት በቀንዱ ማሕበራዊ ጸገማት እዚ ምዕራፍ 8 ግብረ ሰናይ ዝብል 8 ንኡሳን አርእስቲ ሒዝሎ እዩ ስፍሓቱ ካብ ክንደይ ገጽ ክሳብ ክንደይ ገጽ ሓደ አርእስቲ በጽሕካ በዚ ጎኒ معرفات تقاليس النالو مالت تاشعي سنة فترات زبلي نارينا أفتا تراسب بفلاي زي نعنا سلازم الكات سب كعب جزار وسخ فالسلازلوا ودي سب أدامنا هوانين كميلم ينتفتيرهم في سابانا بزبزح تاريخ حزب أملاخ تاريخ حزب عالمين كما يندابل مزيو رينا ودكت 7 سعبينون فقرة أملاخ صفحات دحنت فقرة أملاخ أبتم عينت فقرة زبلو رينا إنا بقدامي نمنتا يبزمس إزولاجن ودسب مسودقة እግዚአብሔር ደድ ሕሪዮን ከይሉ አቤል ለኻ አዳም አቤል ለኺ ሔዋን ክብሎም ዝኸኣለ
ببهريو أملاخ فكار سلازغوني كابون دهادومو كابون داتحابو سلازي اتي عينت فقر الزبل ابت فقر الزبل قدامي ارسنا زرانيو ابز فقر املاخ تدقيمو زلو ادامن هوانن مستوفو ددحريون كيدو ذهابهم تسفا كقل سلاز دلي يمبر اتر استخدقم سلاز تدلي يكونن مالت سلازي از السنة فترة زبل 4 نؤسان ارستي حيزلو مالت عسراي بيت خريستيان ترجم بيت خريستيان تاريخ بيت خريستيان نمسفح كريستنا زحجزو أبستفعل عليه زمن زتلعلو ممهران حاسوت قبائي إبيسكوبوسات محدرة أرثوذكس توهاد بيت خريستيان إرترا أقلقلوت بيت خريستيان نبيت خريستيان زستنع تقبارات مدم دم تايو سلازي بيت خريستيان أبزبل 10 نؤسان أرستي حيز اللويل مبل 10 حدا فريها እግዚአብሔር أباب قدوسان أبزبل أرستنا ترجمن أبنتن فرحات እግዚአብሔር كريستوساوي أبنت سبعوي أبنت أتأكي كاباخا 5 رحق مقبار بعلغا خابتأكي مرحق ترجم من እግዚአብሔር زي مفرح منشي فرحات እግዚአብሔር فرحاتو أبسب زحدرلو مقدتات أقدا سنة فرحات እግዚአብሔር زقلصلو مقدتات ربحا فرحات እግዚአብሔር ነው ህዝቡ በብዙሕ መገድን ጥበብን ይሕልዎም ሳዕብየን እግዚአብሔር زي مفرح صرف سبات ناب እግዚአብሔር ዝበጽሓሉ መገዲ ክልተ እዩ ዕንቅፋት ፍርሓት እግዚአብሔር ግደ ቤተ ክርስቲያን ኣብ ምዕዛዝ ፍርሓት እግዚአብሔር 16 ንኡሳን ኣርእስቲ ሒዝሎ እዚኦም ንኡሳን ኣርእስቲ ከዓ ናይ ንኡስ ኣርእስቲ ንኣብነት ረብሓ ፍርሓት እግዚአብሔር ዝብል ክሳብ 26 ዝኾኑ ናይ ንኡስ ኣርእስቲ ንኡሳን ኣለዎ ማለት سلازي فرحات እግዚአብሔር ምስ በለ ኣብ 498 ገጽ ዝነበረ ናብ 519 ማለት 9 ገጻት ሒዝሎ ማለት ይቅሬታ 11 ገጻት ሒዛላታ ረብሓ ፍርሃት እግዚአብሔር ትብል ጥራይ ማለት መበል 12 ክርስቲያናዊ ህይወት سجان وصيتون صفحاتن أدلاينتن قبل الميلاد نابز خلأي مولاد بخمين بصح وي كميلو أبي وتنا يفسم بحدش يوت من مللاس بحدش يوت ملالس بزريهم بحريات متقاللي نأملاخ مقلقال مالتاي مالتيو مسرت أقلقلوت نانتاي كخونا اللو أقلقلوت أبي جمر نمنينا نقلقل بحريات أقلقلوتنا أب أملاخ بمصنعها ترخبو برغت أب مدري نرخبو برغت أب سماي نرخبو برغت سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እዚ በሐፈሻ ዝኸላኣይ ሕታም እውነተ ብርሃን እምነት ኦርቶዶክስ ቤተክርስቲያን ዝብል መጽሐፍና ነዚኦም አርስታት እዚኦም ሒዝሎ ከም ፍቃድ እግዚአብሔር ኣብ ዝመጽእ ጉባኤና ናብ ካልእ አርስቲ ናብ ካልእ መጽሐፍ ክንሓልፍ ስለ ዝኾንና ኣብዞም ኣብዚ ምዕራፍ ዘለው ካልእ እንተኾኑ ድሕሪ ናይ መዝሙር ዘሎ ግዜና ዝተረዳእናዮ ዝተረዲእና ንብል ዘይተረዳእና ከዓ ካብ ሙሉእ እቲ መጽሓፍ ወይ ኖት ሒዝናዮ ፀናሕና ኣብቲ ናይ ሕቶን ርእቶን ግዜና ከተቕርብዎ ትኽእሉ ኢኹም ሕጂ ናይ መዝሙርና ግዜ ኣኺሉሎ ንመዝሙር ዝተዳለኹም ወይ ዝተዳለኽን እንተሊኹም ተቐበለኩም
ካልእ ዝምር ድሕር ዘይሃለዎ ኣነ ለኹን ካልእ ካልኦት هراي حبتنا تمنيت تدالي اللخون تخونا نتون كرم حجي زميروم زي فلتو زميرن زي فلتا عدل كهبية بلنا لا تحتنا هي وكف حبتنا تمنيت هراي اسك زميركم زي تفلتو لما عنت بمزمور نكزابير كقلقلو لما عنتي بمزمور كبر أملاح كقلس لما عنتي بمزمور استقبر اللي وعلت كقلس النبل تداهلنا عدل هباتنا لا حبتنا تمنيت مولو له الراي صبو الراي كالوت الراي مولا حبتاي قصلي حبتنا تمنيت قرب غزيا سلا زلوا بمص غزيا خنباينا عدل كاهبهنا الله قصلي مولا حبتنا اسمع والنفس قدوس هذا أملاك أمين ملأت زلو أب كل سفرة نبيت خريستيان توهاب حدرة زلون زنبرن نفترة زقدس فلئيو كبرو قويتا منفس قدوس ياو أملاخيو زل عالم نباري مسابن ولدن زنبر بخبري منفس حقي وفتاري فترتات ጥበብና ባህሪ ወሃቢ ጥበባት ትብል መንፈስ ቅዱስ መዝሙር ክዝምር ክሰኒ ምልአት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ቤተ ክርስቲያን ተዋሃበ ሓደራ ዘሎን ዝነብርን ፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ምልአት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ንቤተ ክርስቲያን ተዋህበ ሓደራ ዘሎን ዝነብርን ፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ህያው ኣምላኽ እዩ ዘላለም ነባሪ ምስ ኣብን ወልድን ዝነብር ብክብሪ መንፈስ ሓቂ እዩ ፈጣሪ ፍጥረታት ጥበብ ናይ ባህሪ እዩ ወሃቢ ጥበባት መንፈስ ቅዱስ ንንዛረቦ መንፈስ ቅዱስ ቃል ዝሰርዓልና መንፈስ ቅዱስ ናይ ትብዓት መንፈስ ቅዱስ ንሱ እዩ ዝበና ብምልአት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ንቤተ ክርስቲያን ተዋህበ ሓደራ ዘሎ ዝነብርን ፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ሓጢአት አንፂሁ ንፅድቂ ዘገስግስ ወሃቢ ምስትውዓል መንፈስና ዘሕድስ መራሒ መገዲ ንድኹም ዘበርትዕ መንፈስ ሰላም እዩ ሕዙን ዘፃናንዕ መንፈስ ቅዱስ ምንጭ ደስታ እዩ መንፈስ ቅዱስ ጸጋ ዘፍስስ መንፈስ ቅዱስ ቅብኢ ጽድቂ እዩ መንፈስ ቅዱስ ነፍሲ ዘረስርስ ብምልአት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ንቤተ ክርስቲያን ተዋህበ ሓደራ ዘሎን ዝነብርን ፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ጥዑም ፍሬኡ ኣባና ዘኽስል ውሕበቱ ጸጋኡ ወትሩ ንኽንቅበል ልቢ ንኽፈተሉ ነፍስና ክቅድስ ምሳና ክነብር እቲ ናይ ጽድቂ መንፈስ ቅዱስ ናይ ሓጢአት እምበር መንፈስ ቅዱስ ሓጥእ ዘይጸልእ መንፈስ ቅዱስ ካብ መገዲ ሞት መንፈስ ቅዱስ ፈልዩ ዘውፅእ ብምልአት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ንቤተ ክርስቲያን ተዋህበ ሓደራ ዘሎን ዝነብርን ፍጥረት ዝቅድስ
فلو يخبرو كويتا منفس قدوس بملء زلو أكل سفرة بيت خريستيان توهب حدرة يلون تنبرن فترة قدس فلو يخبرو كويتا منفس قدوس أني اللي ستوهب لزحلفتنا ቃለ ሕይወት የስማዓልና ዝማሬ መላእኽቲ የስማዓልና ሙሉእ ሃብትና ሙሉእ ጥዕና ረኺብካ ከዓ ሙሉእ ዕድሜኺ ከተገልግልሉ ክትዝምርሉ የንብርክ እግዚኣብሔር እቶም ዝሰማዕና ከዓ ዝማሬ መላእኽቲ የስማዓልና ሃብትና ሙሉእ ከምቲ ብሕብረት ክንሰምዖ ዝፀናሕና ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ንቤተ ክርስቲያን ዝተዋህበ ሓደራ ዘሎን ዝነብርን ንፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ኢሉ ደጊመ ዝማሬ መላእኽቲ የስማዓልና ዘለናዮ ሰሙን ዝመፅእ ዘሎ ሰንበት በዓለ መንፈስ ቅዱስ እዩ ማለት እዩ ልክዕ ካብ ትንሳኤ 50 መዓልቲ ጌርና ኣለና ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ክብሪ ምስጋና የብፅሓዮ ናይ መወዳእታ ሰንበት ካብ ሶኒ ዘሎ ጾመ ሃዋርያት ክጅምር እዩ ካብ ተማሊ ሶኒ ሰሙን ዝመፅእ ዘሎ ሰሙን ጾመ ሃዋርያት ዝጅምረሉ እዩ ዝመፅእ ዘሎ ሰንበት በዓለ መንፈስ ቅዱስ ስለዚ ካብ ሰንበት ዘሎ መዓልትታት ብምሉኡ ብዛዕባ መንፈስ ቅዱስ ብዛዕባ መንፈስ እግዚኣብሔር እዩ ቅድስት ቤተ ክርስቲያን ትዝምሮ መዝሙር ትሰብኮ ስብከታት መዛሙር ወንጌላት ማለት እዩ ስለዚ በባሓደ ክንሪአን ኢና ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ቁፅሪ 1 ንቤተ ክርስቲያን ዝተዋህበ ሓደራ ዘሎን ዝነብርን ንፍጥረት ዝቅድስ ፍሉይ ክብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ስለዚ መጀመርያ ኣብታ ቁፅሪ 1 ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ዝብል ክንሪኢና እዚ ከም ዘለዎ ብቃል እግዚኣብሔር እዩ ካብ ቃል እግዚኣብሔር መምፅኡ ግን ኣብዚ ጉባኤ ክነረጋግፅ ኣለና ማለት እዩ ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ነዛ ጥቕሲ እዚኣ ሓንቲ ጥቕሲ እውን ክትኣኽለና እያ ማለት እዩ ዝያዳ ተወሲኽና ከዓ ዝበለፀ እዩ ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ ራይ ህይወት ሃብትና وأنا I hope كم ذا ترديات النزلة أب قبر هواريات كلتة 38 بحنسابين حجيب بيدروس كا اتتسفى نعخاتكم ندقوخ منتم أبروحوق زلو كله مزقابهير أملاخنا زيتوعم زبلون يو التوهب مو تنسحو نفس وكفكم كعب سم إيسوس كريستوس نحدقت حاتيات يتمق هي منفس قدسون كتقبولي إخون بلوم نمس منفس قدس إخستاجيريا تحيزيا قبر هواريات معراف كلته هو حتى دقم لي قبر هواريات معراف كلته معراف كلته 38 بحنسابين እግዚአብሔር መስገን ሕጂ አበይ አትያ ዘላዚያ ንቤተ ክርስቲያን ዝተዋህበ ሓደራ ምክንያቱ እዚ ንዓኻትኩምን ንደቅኹምን ቤተ ክርስቲያን ጉባኤ ክርስቲያን ንዓኻትኩምን ንደቅኹምን ዝተዋህበ እዩ ስለዚ ጸጋ መንፈስ ቅዱስ ክትቅበል ኢኹም ብጣዕሚ ጽቡቕ ኣብ ቁፅሪ 2 ንቤተ ክርስቲያን ዝተዋህበ ሓደራ መንፈስ ቅዱስ ንቤተ ክርስቲያን ተዋሂቡ ቤተ ክርስቲያን ምስተዋህበ መንፈስ ቅዱስ ካ ቤተ ክርስቲያን በጸጋ መንፈስ ቅዱስ በወህበት መንፈስ ቅዱስ ተሃኒዛ ተመስሪታ ቃለ ሕይወት የስማዓልና ሕይወት ሃብትና አሜን ቃለ ሕይወት የስማዓልና ራይ ካልኦት ብምልኣት ዘሎ ኣብ ኩሉ ስፍራ
الراي ناتي جزينا سكملك تجبر لي من البات إدكم حفكم زبلكم ويملك تجبركم تليهم أبتغى داميتي بملآت زلو أب كل سفرة أبتبلينا زلنا أبونا قربت مبرتونا بملأت كله أب كل سفرة نبكلنا سي إتا بملأت زلو إنتا يعمل المنفس قدس ديستيل هو نمنفس قدوس أوكي. بملآت زلو ببحر يملكوت بملآت أب سماين أم مدرن زنبرن زلو نزل علن زنبر بملآت زلو تملآت هلاو يؤدي من البات نقوبا عدل كهبيلندي مزمور داويت 238 كاب شوعته 239 مزمور داويت كاب شوعته 17 تغلت زله أوكي. مصحف زحاسكم تليهم كتنبو بلاي تخليهم أنا خنببا حراي مزمور داويت 239 قطري شوعته 17 تغلت قاصل رزنر حاتم وእግዚአብሔር ቁጥር 7 ታዲያ ሓቀይ ባቦና هو قطري شوعته ወእግዚአብሔር ነቶም ኣፍርሱ ክሳዕ መሰረታ ኣፍርሱዋ ዝውድቅ أفنتي مزمور 239 رزنت أو حاتم 39 I'm sorry اوا نا بروبلم اوكي ده حسقم يقول ካብ መንፈስካ ናበይ ክኸይድ ካብ ገጽካስ ናበይ ክዓድም እየ ሰማይ እንተኸድኩ ንስኻ ኣብኡ ኣለኻ መንፈስ መንጠፈይ ኣብ ሲኦል እንታንጸፍኩ እንሆ ንስኻ ኣብኡ ኢኻ ኣኽናፍ ወጋሕታ እንተ ወሰድኩ ኣብ ወሰን ባሕሪ እንተ ተቐመጥኩ ኣብኡ ከዓ ኢድካ ክትመርሐኒ የማነይቲ ኢድካ ክትሕግዘኒ እያ ጸልማት ይኽውለኒ ኣብ ዙርያይ ዘሎ ብርሃን ከዓ ለይቲ ይኸውን እንተበልኩ ንስኻ ጸልማት እኳ ኣይጽልምተካን ለይቲ ከዓ ከም መዓልቲ ትበርህ ጸልማት ብብርሃን ንኣኻ ሓደ እዩ እግዚአብሔር ይመስገን ቃለ ሕይወት ይስማዓልና ረዘነት ሀብተና አሜን አቦና ዳዊት አይቴ አሃውር መንፈስከ ወአይቴ ጎይም ቅድመ ገጽከ ካብ መንፈስካ ናበይ ከሃድም ካብ ገጽካስ ናበይ ከሃድም ይል ናበይ ኸይድ ይል ምክንያቱ እግዚአብሔር በአፍ ናታን ነቢይ ገይሩ አብንዳ ኦርያ በደል ሰለስተ ዓበይቲ ገበናት ምስ ፈጸመ ኩሉ ነገር ትገበነኛ ንስኻ ኢኻ ምስ በሎ መባእስየይ ነጊርካኒ እዚ ዝተባህለ ልክዕ ውዒሎ እየ እንዴ መባእስየይ ካብ ነገር ካንስ በል መተዓረቅየይ ንገረኒ ምክንያቱ ካብ እግዚአብሔር ዝሃድመሉ ነገር የብለይኒ ካብቲ ናይ አቦና አዳን ከሃድሞ ዝፈተኑ ከምዘይ ከኣሉ መለበሚ ስለ ዝረኸበ ካብ እግዚአብሔር ዝበኣሰሉ ዘካውስ ናበይ ሞ ከሃድም ዋላ እንተደለኽዎ ምክንያቱ ንሰማይ እንተደየብኩ ንስኻ ውለኻ ኢሉ መንጸፈይ ኣብ ሲኦል ኣብቲ ዝተሓተ ቦታ እንተወረድኩ ናብኡ ከዓ ንስኻ ኣለኻ ኣብ ሲኦል ንስኻ ኣለኻ መንፈስካ ኣሎ ኢሉ ኣኽናፍ ወጋሕታ እንተወሰድኩ ኣብ ወሰን ባሕሪ ተተቐመጥኩ ኣብኡ ከዓ ኢድካ ክትመርሐኒ እያ የማነይቲ ኢድካ እውን ክትሕዘኒ እያ ጸልማት ይኸውለኒ ኣብ ዙርያይ ዘሎ ብርሃን ከዓ ለይቲ ይኹን እንተበልኩ ንስኻስ ንዓኻስ ጸልማት እኳ ይጽልምተካን ለይቲ ከም ብመዓልቲ ትበርህ ጸልማትን ብርሃንን ንዓኻ ሓደ እዮም ምክንያቱ ንእግዚአብሔር ከምዘይክወሎ ንሱ ሰብ ብዘይፈልጦ መገዲ ኣብ እንዳ ኦርዮ ዝፈጸሞ ገበን ንሱ ብዝፈልጦ ጥራይ ብምስጢር ማንም ሰብ ኣይፈልጦኒ ተጣቢበ ክኸይድ ኢሉ ይሓስብ ነይሩ ካብ እግዚአብሔር ዝኽወል ነገር ስለዘየለ ግን ካብ እግዚአብሔር ተባይሸ ዝኸደሉ የብለይን ኣተዓርቐኒ ምስ በሎ እቲ ናይ ኣምላኽ ሰብ ብዛዕባ ዳዊት ጸልዩ ኣምላኽ ከዓ መልሲ ሂብዎ ብነፍሲ ምሕረየ ብስጋ ግን ክቐጻዩ ካብ ሕቁኡ ዝተወዝወፀ ውላዱ መፈንቅለ መንግስቲ ገይሩ ካብ መንግስቱ ከባረረ እዩ ፍራ ሓጢያቱ ስለ ዝኾነ ክዋጎ እየ ኸይብል
إلو እግዚአብሔር كا تسفا እግዚአብሔር محيرو كا يتموتني خايلو تسفا يهبو مالت سلازي منفس قدوس بملئات إلو بحرية ملكوت بملئات منفس قدوس زي بلو يلني أب حماق بوتا أب سيول الله دم منفس أملاخ الله أب قدسان الله أولو أب حتى أنك الله أولو أب صري بوتا الله أول أب قحف كله أولو سلازي أبوتاتنا أمستير السلاسية أب قحف دا أجزاء منفس أملاخ كما يليهلو يتقدس خليك عكام تبرهان صحي أب تشكا عليبو تشكا نبرهان صحي كسيقو زي كيل نهلاوي أجزاء هرجن هلاوي منفس قدس أب توم صادقان كم أب فانوس زلو مبرهتي أب توم حتى أنك كم تدوغ حوي منفس أملاخ جن أب كله هلوي أب سيول كي ترفه منفس أملاخ الله سلازي أخا قدس بيت خريستيان بملآت زلو أب كل سفرة تبل مالت قال هيوت يسمع لنا زلون زنبرن نفترات زقدس زلون زنبرن نفترات زقدس قطر سلسة بس إحنا لنا زلون زنبرن نفترات زقدس الرأي نتقامل له ناي قبعي تجزينا زلون زنبرن نفترات زقدس اسمع الله ده هو السمع لهم أبو أبانا مزمر داويت الرأي مزمر 51 قطر 10 وأملاخ فري اللي بفطر اللي صنع منفسك أوشتي حدث እግዚአብሔር መስገን እግዚአብሔር ይደግፍኩም አቦና አቤ መላከ ሰላም ቃለ ሕይወት ይስማዓልና እዚ ጸሎት እዚ ናይ ንስሓ ጸሎት ኣብ ኩሉ መእተዊ ጸሎትና እቶም መጽሓፈ ጸሎት ተጠቀሙ ሪኢኹም ኣለኹም ኩሉ ግዜ ጸሎት ኣብ ዝጸልናሉ መእተዊ ጸሎት እዩ ማለት ዋላ ነታ ምዕራፍ ብምልእታ እንደዘየጽናዕናያ እዛ ኣቦና ዝተቐስዋ 10 ሳብ 13 ክንርስዓ ዘይብልናያ ማለት وأملاخ صري لب فترلي أنوع منفسك أو وشتي يحدث كاب قدم غصكا أي تدربيني قدوس منفسك أي تقدفني حاغوس مدحان كامل سلي بفقادنيا منفس مرحاني شعو مقدخا نحات آن كمهرمي حات آن كأنا بخاخ ملسي وأملاخ صري لب فترلي أنوع منفسك أو وشتي يحدث كاب قدم غصكا أي تدربيني قدوس منفسك أي تقدفني وأملاخ صري لب فترلي زولون زنبرن نفترات زقدس مجمريا أب أوريزة فترات معراف حدا قصر خلته مدري دما برخان تريان نبرت سلمات كا أبلع لما عمق نبرة منفس أملاخ دما أبلع لمايات زنب نبر منفس إجزابير منفس أملاخ دما أبلع لمايات كما يقدس ماياته سبوهني ولؤلا أنت أتي نحنا نسويت نحنا نتكامل ماي منفس قدوس يقدس سويل أو كالوت منافستي آتيوم بأجرهم نفسونتنا خياتو منفس قدوس يو سلازي نمجمر يا جزية أبزة فترة منفس قدوس كا قبل علمايات يزنبي نبرين سلازي زكزولون زنبرن نفترة زقدس نسبات رايزي كونه نخلو نجار زقدس منفس قدوس يو هراي قولوا يخبروا قويتا منفس قدوس قولوا يخبروا قويتا منفس قدوس أبوي مرقيتا هراي سامي أبتا زلون زنبرن سحن تحيزاني رمو من البشر بدعم صبق هراي تا أب إبراهيم معرف 9 فقد 14 سي هو دم كريستوس بناي زل عالم منفس غيرو رؤسو بزي صيافنا أملاخ زقرب قدا نسخاتكم هي أملاخ كتقلقلو كندي أزيو نحلناكم كاموت قبري زين صهو
ዘለዓለማዊ ምዃኑ መንፈስ ቅዱስ እግዚአብሔር ይመስገን በጣም ጽቡቅ ቃለ ሕይወት የስማዓልና ዕብራውያን ምዕራፍ 9 ምናልባት ኖት ዘይሓስኩም እንተልይኹም ወይ መዘከር ንብሎ ዕብራውያን 9:14 ደም ክርስቶስ ብናይ ዘለዓለም መንፈስ ገይሩ እጅት መንፈስ በዛናይ ዘለዓለም መንፈስ ገይሩ መንፈስ አቦ መንፈስ ወልድ ዝብል ንረክብና በዘይ ጽያፍ ንኣምላኽ ዘቕረበ ግዳ ንስኻትኩም ንህያው ኣምላኽ ከተገልግሉ ክንደይ ኣዝዩ ንሕሊናኹም ካብ ሞት ግብሪ ዘየንጽሖ ቃለ ሕይወት የስማዓልና ሓውና ሳሙኤል ኣራይ ፍሉይ የኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ፍሉይ የኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ቃለ ሕይወት የስማዓልና ፍሉይ የኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ክብሪ ናይ ኣብ ክብሪ ናይ ወልድ ክብሪ ናይ መንፈስ ቅዱስ ንሕና ኣይ ንውስኸሎም ንሕና ኣይነጉደለሎም ግን መቅደኒዮስ ጉባኤታት ቤተክርስቲያን ርኢና ኢና ጉባኤ ኤጲስቆጶሳት ርኢና ኢና ኣብዚ መጽሓፍ እንድሕር ዘኪርኩም ንመጀመርያ ብዛዕባ መንፈስ ቅዱስ ህጹጽ እዩ ማለት መንፈስ ቅዱስ ፍጡር እዩ ኢሉ ዝኸሓደ መቅደኒዮስ ዝበሃል ሊቀ ጳጳሳት እዩ ማለት ቤተክርስቲያን ከዓ ብጉባኤ ሒዛቶ መንፈስ ኣምላኽ መንፈስ ክርስቶስ እንድሕር ፍጡር ኮይኑ ኣምላኽ ፍጡር እዩ ዘስምዕ ማለት ስለዚ ጥቕስታት ኣምፅያ ጉባኤታት ገይራ መዒዳ መኺራ ምምላስ ስለዝኣበየ መቅደኒዮስ ካብ ቤተክርስቲያን ብሕጊ ቤተክርስቲያን ተኣልዩ ማለት ብምልኦም እቶም ሕጂ ህላውየ ስላሴ ዘይኣምኑ ዘበሉ ብዝተፈላለየ ይውስኾን ይንከየን እኳ ይኸውን እምበር ክሕደት ናይ መቅደኒዮስ ዝሰዓቡ እዮም እዩ ስለዚ ኣካል ዘይብሉ ከምዚ ናይ ጋዝ ሓይሊ ዝሩብ ዝኾነ ሓይሊ እምበር ማዕራብ ኣቦን መንፈስ ወልድን ኣካል ዘለዎ ኢሎም ዘይኣምኑ ብዙሓት ናይ እምነት ትካላት ኣለዉ ማለት ብድሕሪያ ካብዚ ጉባኤ እዚ ዘሎ እያ ቤተክርስቲያን ብዛዕባ መንፈስ ቅዱስ ንሕና እንተለና ኣምላኽ ከዓ ተፈቐዶ ናብ ሃይማኖት ኣበው ዝብል መጽሓፍ ኢና ክንሓልፍ እቶም ሃይማኖት ኣበው ገዚእኹም ዘለኹም ቅድሚ ሕጂ ናይ እግዚአብሔር ፈቃድ ኮይኑ ብግዕዝን ብትግርኛን ተተርጊሙ ኣብ ነፍሲ ወከፍ ቤተክርስቲያን ኣሎ ኣብ ቤተክርስቲያንና እውን ኣብ ክፍሊ መጽሓፍቲ ኣሎ እቶም ሒዝናያ ዘለና ጽቡቕ እቶም ሒዝናያ ዘለና ከዓ ምክትታሉ ምእንቲ ክጥዕመና ነቲ መጽሓፍ ሒዝና ምክንያቱ እቲ መጽሓፍ ኣቦታት ነፍሲ ወከፍ ዝዛረብዎ ሓሳብ ዘምጽእዎ ሓሳብ ካብ መጽሓፍ ቅዱስ ምንጭ ገይሮም እዮም ኣምጽኦም ኢሉ ስለዚ ኣብ ጉባኤ ንቅያ ኣብ ጉባኤ ሃዋርያት ዝተዋህበ ብዛዕባ ካብ ዝሙት ምርሓቕ ደም ዘይምብላዕ ሕሉቕ ዘይምብላዕ ዝተዋህበ ውሳኔ ኣብ ጉባኤ ንቅያ 325 ከዓ እግዚአብሔር አርዮስ ወልድ ፍጡር ኢሉ ስለዝኸሓደ ብዛዕባ መጽሓፍ ቅዱስ እግዚአብሔር ወልድ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ ምዃኑ ቤተክርስቲያን ብጉባኤ ዓለማት ኣረጋጊጻቶ ብድሕሪ ዝመፀ መቅደኒዮስ እዩ መቅደኒዮስ መንፈስ ቅዱስ ህጹጽ ምስ በለ ብድሕሪኡ ኣቦታት መንፈስ ቅዱስ ማዕረ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ንህላውየ ቅድስት ስላሴ መጽሓፍ ቅዱስ የማረጋጊጾም ስለዚ ኣብዚ እዩ ሃይማኖት ኣበው ብሰፊሕ ተገሊጹ ዘሎ ድሕሪ ውሳኔ ወይ ድሕሪ ውድቀት መቅደኒዮስ ማለት እዩ ፍሉይ የኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ሓንቲ ጥቕስ ብዚኣ ቀሚጥና ሎሚ እንታይ ተማሂርና ወይ ሓፈሻ እዚ ዓመትን ገለን ኣብ መጽሓፍ ቅዱስ እንታይ ተማሂርና ኢና ክንርኢ ማለት ኣቦና ፍሉይ እንታይ ከሚልኩም እናተሓተቦና ፍሉይ የኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ኦኬ እዚኣ ኤፌሶን ኣላትኒ ግን ኣምናት ሹር ግን ምስዓ ከዓ ተብልያ ኤፌሶን 5 15 ስጋዕ 20 እያ ኣራይ ኣንብበያ እስኪ እንታይ ትብል 15 16 ብሓሳቤን እምበኣርሲ ቅንያቱ ክፉይ እሞ ግዜ ዓዲኩም ከም ልባማት እምበር ከም ዓያሹ ዘይኮነ ከመይ ብጥንቃቄ ከም እትመላለሱ ተመልከቱ ምእንቲ እዚ እቲ ፍቃድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ዓያሹ ኣይትኾኑ ዝርገት ኣለዎ እሞ ብወይኒ ኣይትስከሩ
جناخي بمزمورن مسجانان بمنفس كنين بلبخم نقويتا إنا كأنكملون إنا درسكملون ننحدحدكم إنا تزاربكم منفس يملأكم نأملاخ نبون سل كل نجار بسم قويتانا يسوع كريستوس كل ساعة إنا مسكنكم نبارو مالتي እግዚአብሔር መስገን بتعمي صبق ህይወት حتنا الله ህይወት يسمعلنا آمين قال هيوت يسمعلنا بنا መንፈስ አምላኽ እንተልሊ ትኻልእ አባና ከም ዘይመጽእ እንድሕር መንፈስ አምላኽ ዘይብልና ብኻልእ ነገር እንድሕር መብራህቲ ኦፍ ገይርካዮስ ጸልማት ግድን ይመጽ ማለት ስለዚ ነቲ ምስ መንፈስ አምላኽ ዝጋጾ ባህር እለይዎሞ ንዑ ምስ በላእኹም በመዝሙሩን በመንፈሳው ቅኔን መንፈስ ስምላእኹም ምክንያቱ ቀቅድሚኡ እንታይ ኢሉሎ ቁጥር 4:30 ነቲ አውሽጥኹም ዘሎ መንፈስ ቅዱስ አይተውግሂዎ ኢሉ ነቲ አውሽጥኹም ዘሎ መንፈስ አምላኽ እንታይ ተግበርዎ አይተውግሂዎ ኢሉ ስለዚ ብመጠን አዓቅምና መጽሐፍ ቅዱስ ዝኣዘዘና ሐናንያን ሰጲራን ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 በሐሶት መገድ ምስከዱ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ እንታይ ዝብሎ ንመንፈስ ቅዱስ እምበር ንሰብ አይሐሰኹምን ይዝብሎም ስለዚ ፍሉይ ይኽብሩ ጎይታ መንፈስ ቅዱስ ሓደ አካል ናይ ቅድስቲ ስላሴ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሎሚ ከም ፈቃድ አምላኽ ኣብቲ ርእስቲ ነታ መጽሓፍ ጥቕስ ኣቢልናያ ምስቲ ዝሓለፍናዮ ብሓፈሻ ካብዚ መጽሓፍ እንታይ ኢና ተማሂርና ኣብዚ መጽሓፍ እንታይ ኢና ዘይፈለጥናዮ እንታይ ፈሊጥና ኣብዚ መጽሓፍ ዘይተረዳእናዮ እንታይ ተረዲእና ኣብዚ ክንድዚ ግዜ ዝወሰደ ሓደ መጽሓፍ ዘይተረዳእናዮ እንታይ ነገር ኣሎ ኣብዚ ሓለፈ ግዜና እንታይ ኢና ንብል ነርና ካብዛ ናይ ሎሚ ንባባት ንብል ነርና ምክንያቱ ንዝርዝር ንሪኦ ስለ ዘለና ሎሚ ምሸት ግን ብሙሉእ ኣብቲ መጽሓፍ እቲ ኣርእስታት ገሊኡ ይረአየና ኣሎ ገሊኡ ዘይረአየና ከዓ ከም መጽሓፍ ዘለና መጽሓፍ ገንፂልና ኣብቲ መእተዊ ኣርእስቲ ዝብል ክንሪኦ ንኽእል ኢና ካብዚ መጽሓፍ እዚ እንታይ ኢና ተማሂርና ኣገዳሲ ደ ነይሩ ነዚ መጽሓፍ እዚ ምምሃርና ብዛዕባ ዞም ኣብዚ ዘለው ኣርእስታት ምምሃርናስ ኣገዳሲ ደ ነይርና እዚ ርእስቲ እዚ ምስ ተጀመረ ዘይፈልጦ ነበርኩስ እዚ ፈሊጠ እዚ ስለ ዝፈለጥኩ ከዓ ንኻልኦት ከፍልጥ መደብ ኣለኒ ኢልና ብሓፈሻ ኣብዚ መጽሓፍ እዚ ዝረኸብናዮ ወይ ኣብዚ መጽሓፍ እዚ ዘይተረዳእና ዘሎ ክንገልጽ ምእንቲ ናይ ጉባኤ እዩ እቲ ግዜ እሞ ናብ ጉባኤ እስተጋግረ ኣለኹ الرايت جزينا نتقاملو حزب እግዚአብሔር ነተዘለና ጊዜ ነተቀማሉ أبونا أنا أخي بالاتني نيشتي كستاخ قبر عن أخي بالاتني مو أنت ما هنقولنا أنا متشم حقوسي وسني يقولون ولا تنايك محجوين تنايك قداميتوين بزح نجار زين فلتو زين تم كنرد أنا خم هوت مثلا بزح نجار حاجزوني لي يأمن بتنايك قداميتوين تي توفيت أنت مالت مهان وين يفلت النيرة التقدمت بخماينا تماهرنا بريه لي حج غازي أنا إذا حج بزانا يفقروين تنكف قبلات تخيني فقري إنا نبرس إلنا ولا بزعدون لا بين خايط بهالجن اتتحستو بدم بجيب كاخ أبزطري أخر لخ بتعمل زجرمي لك عم تقولي أنا إسكرستو سافي هونا استواردو زتسعرفو نوع عقيلو حتى خستاي ندبل زخده كوم غيرنا نخن كيدات مهرنا كل تبزلو صحفسي مسحواتنا خون ولا مس منات بيت خريستيان خون زخونا نغرسي لبنا خفيتنا خن قرارب كم دلنا
تفقر ستراي بأفنا زي كونسي أبقبرو خنوعلو حج حدا سوي لما تسيلم رقص زبلو خاسبالو بخالو وين خونو خوليوم نعوين مهركاي اجي كم نسا اذا خيت مهركا خلها وانت زيارجيت اتن خيدايلنا انا خم هوت متن زبلو نيرو جن ابزي تنتينو نيرو نايت ودسه انتي كم زنبرو شعو نمالبات لبوكال نيرو خون إلنا نخنبل كنحط يبلكاي مستمهركايو واي كم زي افتحنقول كامت اي كم زون كوينات خون وي كوينو خون نبل ما بالتعمي أنا نبي حكي بزحنا تماهرنا مملش كونت بلوز دليكايو مسؤولاتنا يتصلت أبزخونا نجر كأتصلت كم زوت كم زلنا بقلل كنريو كم زي بلنا تتصلت بدم بيجرو قالي شوي تصلسي من ليش هالكهم زخوني ولا نشعر عيتر أيام بر أبزنا وحق زي تريو يخا يمسك تي يمتشيتي أملاك أبتاناتو جيزي تاتصلت كنقبر كلناوين بناهنا جيزي زي كونس بتاناتو جيزي خمزغونت ينقرين أبزخون مهارو خلنا تعجستوين مهركا تعجستوين بالتعمي تازعبيت فقرن تعجستن صلاتن زين نيشتي خوينو رأينا ولا خندي أدرتخون يمسك بحنقولك يحجزك ولا مسبيت حج عن الجزار سي مسحوات قال حد النجار نيرو تعطش متمزعني ندحر نحو هذا تفكر كينك نعمله نفكر اختبل أي تخليني خا تبل أبز حنقول لي تمس شو ويلك أتقدفه بزح النجار متشم قال لي بزح حكي لين ينبر أنا خمي هو مثلا حكي بزح النجار مهيرون الله بتي زعبزي بنشتي أمين هاي سكول ودي متأس أبتناي بوليتيكا سلزنا وركو إسنا تولي كل جزء خمي يزبل ونكو عبتناي بوليتيكا يتعرفكو نزي نزي خم هرد بقعدنا بدنا نعلم بتعمي يمسكنا نعاختكم كأبوتاتنا دخيمة خيبالكم بخلوا كتبوا لنا خلهم بتعمي مسجن انبرزا مصحف حجي تراي ودينا يا الناس كنبل زي كونس حد جزي انا نجزار سي بروجرام غير له مشتها حنت بيج ام بيبكاسي مملش كاختم ببلك كم انت كيترصعوا زي اخر دلمو كيكر كلهم يشتك استخبري لي ملو لك اسهم ابونا على هوت يسمع لنا هوت حبتنا ادمي زي مصحف زي ممهرناسي رايت نفلطو قال زي كونس اب هيوتنا ون نغنتات اسفيحنا خنريو حدقتات كنقبر كم زلنا حبتنا هيوت زغلصتمو بتعمي صبو እግዚአብሔር መስገን كمون قصالي بروجرام زحبتنا زبلت حنت بيج اب 3-4 دقيقه تودع تخلي حنت بيج معلتاوي يتمو كاسو صبو ነገር ካት ተጠቅስ መጽሐፍ ቅዱስ በሙሉ ተጻሒፉ ስለዘሎ ናይ ዝበዝሕ ማለት ብጣዕሚ ጽቡቕ እሞ ክብሪ ሃበልና ምግላጽ የብዛሓልኪ ህይወት ሃብትና አራይ ካልኦት አሜን አባና ቴንክ ዩ أبوي مرقيتا የተሳመኝ حسابيك አረ እግዚአብሔር ይመስገን ጽቡቕ ብዙሒና ተማሂርና እግዚአብሔር ነዚ ማዕድ ስለዝሃበና ነመስግኖ እዚያ ከላይ ክፋል ብዛዕባ ስነ ምግባር ኢና ተማሂርና ሓደ ሰብሲ ብክርስቲያናዊ ህይወት ከመይ ገይሩ ክነብር ከም ዘለዎ ከመይ ገይሩ ፍረ መንፈስ ቅዱስ ክፈሪ ከም ዘለዎ ከመይ ገይሩ ኣነስ ፍረ መንፈስ ቅዱስ ክፈሪ ዘለኒ ገለ ካብኡ ብዙሕ እዩ ግን እቲ ቁሩብ ቴስታይ ክንብሎ ብዛዕባ ፍቅሪ እንተኢልናሲ ፍቅሪ ርኢናዮ ማለት እዩ ኣብ መንጎ ናይ ኣሕዋት ፍቅሪ ኣሎ ናይ ሰብኣይን ሰበይትን ፍቅሪ ኣሎ ናይ ኣምላኽ ፍቅሪ ልክዕ ከምቲ ክርስቶስ ዘፍቀረና ፍቅሪ ኣጋፔ ዝብልዎ ክርስቶሳዊ ፍቅሪ ከዓ ርኢና ማለት እዩ ንሕና ከዓ ልክዕ ከምዚ እታ ክትህብ እምበር ክትቅበል ዘይትፅበ ማለት እዩ ኣጋፔ ትበሃል ፍቅሪ በዛ ዓይነት መልክዕ ከነፍቅር ከም ዘለና ከምዚ ኣብ መንጎ ዋላ ኣብቲ ምስጢረ ተክሊል ከም ዝረኣናዮሲ ከምዚ ሪዋርድ ክትፅበ ይብልካ ክትህብ ጥራይ ዘለካ እዚኣ እታ ክርስቶሳዊት ፍቅሪ ከዓ ማለት እዩ ኣምላኽ ፀላእቱ ከለና
معرخ ندزي أم مسكال بممات أفكيرنا مالتي حجي نزل حسبنا نسب كنا فكر كنهب كلنا وي مصدقنا سبسي كم زي قبل اللي كم زي ملس اللي الناس كن حسب كم زي بلنا إذا أبي هوتنا كل جزء خنستنتنا خمس لنا تماهرنا مالتي كله بزعبات تحتنا خا تماهرنا تحتنا سخاسي مش عارف كم زوالات تزحلفس حدا سبسي تحتنا كجبر النحر كوينسي أقدموا أبرسوا كسلاسلهم ويكفلتهم زجبوا نجارات الله إلنا خاب تستمهرنا يو نسوسي زي تكمهان كاب حوسي إن شاء الله حوس كأو يبلس مهانو كفل كل جزء هم حسب كله نام تحت قصو خمس خيد تماهرنا مالتي بزعبا فرهاتك زي أبهير كا فرهاتك زي أبهير كا مالت نحاتيات مثل مهانو تماهرنا بزعبا أمنت كا بزي أمنت كا أنا علم كن سعرها خمسين نخل تماهرنا خافتي بوزح بواحد مالتي قاليوات يسمع لنا آمين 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 حاولنا ساميل أتي نقول لهنا زي أجملنا نأمنت كاب تحاولنا ساميل تقصد سنها هاي بحق تحوتات كنكون هاي بحق تحوتات كنكون سي ثلاثة نبتات كل جزء أنت ذكرناه نرأسها كم كبرت غير كازي مرأي مهنياتو سب دقا يزري سمعون تلمساوي نرأسو خرئيس لزيك علي نقويت أس كريستوس نبي أيكونني له نقويت أخفردوز جمرة مالت رأينا تاسبيتي كونت فريدوا أز النبي أيكونن ما أسي حجي نرأسو بلزت نجر موادر تزي بلو نجر سلزرايا كساب نأملاخ هاتحيتو نقويت أس كريستوس هاتحيتوس السو زفلتو كم زي فلت قويتا أسس غيريو جن كبر مسغانا يهون قويتا زبولو نگر جن سمون زبلك كالنيلو أبوتاتنا خا أسروم يتلل قدس كاب قدس النوم زابير يغفرلنا لأما رئيك قتالية زماوية أو ركوسة بل بعيثة أمر أنسى لأما يقدمن بوي أو استجنت كما فيات أو زيمان زماوي سراغي قتال سبن تراخا وايزس كمز قتالي كمز زعدو زي كونس إذا حتيات كقبر زريا زلخو أنا لعليك قدمي تنسيحو قدمي تنسيحا كم تأبي مان قويتا تسغيلو زنبرك قدمي نقنت تأتتخنت أنا انتاي فلت بل اجي نرئسها كم كبرت غيرنا نرئسنا ابن ريالو جزيه تراين سبات زي كونس ولا نأملاخينا نتحتو تحتينا نقبرو إذا تاريخ زي وانجيل لوكاس معراف شوعته إنا نروح بخاب 30 تفريسا وخا إذا مسرعي إذا نبي أيكونني مخنياتو إذا سبيت زي حتياتنيا حتياتنيا مخانا نحنا نفلتو قبرا خاني كم مخانا ندز فلتا خا أيوتتن كفن مبالان نيرو مخنياتو نقويت أس كريستوس نابت درجة نابت أوريدي إزمز نزل نحاتا أنك دحن كاب سمايات كم زوارده نرخصات كقدس أي فلتني سلازي كل جزء نرئسها كم كبرت غيركا زي مرأي تخلايتي بسايكا خباخا خمس بلس غيركا محساب يتاسمون زماوي تزبلا قويتا بجبت نغيرو نسخا نغري ما يهاب كهنن يلو ما يقدحكا اساغن ما زي كونس بنبعتا اغاريتل حاسبات النيل سخان شوغمانو ايدي غصاي درزلو شوغمانو اي هاب كان نساغن بصبر اساس اغاري يلو مالك نسخا نبيو ميلكا ايتسالم كان نساغن حنساب تسالي ما خد كي زي كونس كساب حج بزغازا خبزاتو يغاري كمسعم اي قرصن سلازي بزح سلازف قرت بزح تحديق الله سلازي تحتنا زن سلسته نتبي كل جزء خنذكرن نرئسها كم كبرت غيركا زي مرأي بصايكا كاباها كم زبلص غيركا محساب نقول نجر بمنصر املاخاوي الرأيام مرأي ابتا نقول نجر بمنصر املاخاوي الرأيام مرأي تبل زلا ناي بحق تحوتات كنكون تحتنا املاخ ذكر ناي بحق تحوتات كنكون تحتنا يسوع كريستوس ذكر ناي بحقي تحوت كتكون حاتيات كان دخام كان ذكر ناي بحقي تحوت كتكون أصوار صلاعي قست صلاعي ذكر
ناي بحقي تحط كتكون نابله أسفيه قال يسولك على هو تسمع لنا سامي الحاونة حراي كالوات كابز مصحف سنتاي تماهرنا إحنا أنت لنا أملاك أنت فقدوا أبز سومون ناب هايمانة أبوينا هنسجر فقد أملاك يخون أبونا نشتيك فتن بزح هراي رزنة حبتنا هراي صبو أنا دحيرة حيمة كم جميرة مسا أبز بروجرام كن كابتي وحدة تمهاركو تاب كي بعلنا نرحق كم دلنا قبل علي حواتنا بتصوتنا خون خا كنفرد كم ديبلنا بحاتيات ناي فتوتنا حواتنا كم زسلو زخونا كوي وخمز قديمو وندل إلنا كنفرد كم ديبلنا خازيات ماهيرة كل نجار نمخنيات كم دمت ጽቡቕ ይኹን ሕማቕ ኣብ ሂወትና ደጋጥመናስ ንምኽንያት ተኣምበር ንፍረዲና ከም ደይኮነ ኣብ ልዕሊ ካልእ ሰብ ክንፈርድ ከም ደይብልና ብሓጢኣቱ እኮ እዩ ከምዚ ስለ ዝኾነ እኮ እዩ ክብል ከም ደይብለይ ካብዚ ዓይነት ሓንቲ ተማሃርኩዋ ባዕልና ከዓ ካብ እከይ ክንርሕቕ ከም ዘለና ብንስሓ ብጸሎት ካብ ሕማቕ ነገር ክንርሕቕ ከም ንኽእል ተማሂረ እግዚአብሔር ይመስገን ካብ ተቆርቡ ብዙሕ ዝዝክሮ ማለት እዩ ስለደይ ተቀረብኩ ብዙሕ ብጸሎት ብዙሕ ነገር ክንልውጥ ከም ንኽእል ፈሪሃ እግዚአብሔር ክሓድረና ከም ንኽእል ካብ ሓጢኣት እውን ክንቁጠብ ከም ንኽእል መቸም ሓጢኣት ወላ ከይደለናዮስ ብዙሕ ግዜ ንገብሮ ንፍጽሞ እዩ ኣብ ዕለታዊ ናብራና ግን እንድሕር ኣብ ጸሎት ተመርኪስናስ ክንቁጠብ ከም ንኽእል ወይ ቀልጢፍና ክንናስሓሉ ከም ንኽእል ተማሂረ ማለት እዩ على هيوت يسمعلنا رزنت حبتنا ምክንያቱ ምስቲ ጸሎትና ዝተሓሓዘ ኣምላኽ ዝሰምዖን ዘይሰምዖን ጸሎት ኣምላኽ ዝቕበሎን ዘይቅበሎን ጸሎት ኣምላኽ بزي أجاباب تقريبنا بقيم تقريبنا بتعبيد تقريبنا بزي السحان تقريبنا بقفعين تقريبنا صلوتنا كم زي قبلو هناتو انت تسألهم ونا يسمعكم ني يأداوكم بدم مليئن سلازي ندخافت حوص قولو نمبلت تتابقولا ندخارد اوو نمسكين دنكسلو شعو ناباي مصمو أنا نسخم النماغوت زبل ما أسي صلوتنا قبول زي كون حدا خاب تخنفعات እግዚአብሔር زي مخان إيو صلوتنا قبول زي كون اتن احنا نصليو وهابنا نصليو زلنا نعنا زغود انت خوينو اتن احنا نحطو زلنا مسفقات እግዚአብሔር ዝጻረር انت خوينو اتن احنا نحطو زلنا غزيون ساعتون زي بصحت خوين بتفلالي مخنيات صلوت قبول كم زي كون أملاخ زي من لسه صلوت مستي نحنا بحريات كنكونو زي بكنكونو زجبعنا بزي مخانا ويكا كنكونو زي بجبعنا بمخانا زي من لسه حتى خمزلو بتعمي أبزي حبتنا رزنت تقول سنة سنة تقيس اللوك على هو يسمع لنا حبتنا رزنت هراي كالوت بمن صرخات راي زربحنا زي كونس أبزم عرافسي وين أبزم صحفزي زي تردعنا زحلفن تليون جزيه سلازلنا كنريو نخيلنا تملشنامو أبزار استزياء ويابزار الزياء يتردعنا نبلون تلون تنزلوانا ورب دقائق كنتكمل نخيلنا
الرأي علنا جزء هنا حسابات زلنا حسابات تزيبلنا تجزينا كنت كمالو كعاس لزقبانا أبونا أبي ملاك سلام على معدان هبوم بسألت كعاسولنا نبنا نبسألت بخبري أعد الرأي بنا قال هوت يسمع لنا توم كلكم نلعلي كل عمت كبابي 3 عمت أب قدامي كفالن دحراي كفالن مسانا زتقعزكم كلكم بيتوب التفلالي نجر تكاتاتولنا حسابكم تهبو رؤيتكم تقلصو تردعكم نما تكافلو زنبركم نزقو بعون كسعزي على تزي كمتي حفتنا املو بزمرتو بقزيو مزمور إنا زمركم مسانا كسعجي زي صنعهم እግዚአብሔር አገልግሎትኩም ይባርክ አነ ክሪኦ ከለኹ እዛ ቀዳመይትን ካልኣይትን ክፋል ክልተ መጽሕፍቲ ንኸባቢ 3 ዓመት ዝኣክል ኢና ሶሉስ كنمهر صنيحنا مالتيو إذن مصحفتي زياتن نمجمريا غزي بناي إرترا أرثوذكس تواهدو بيتا كريستيان بقانقانا كمزي موكسي إذا تتصحفه ملؤ مصحفتي مخانن ناي بحقي داس زبلن زحقسن ايو اتي كالي كم مجمريا زرعنا ايو بأماد مستير مجمرنا دما بزح أبدأ كنسمع خلنا بيتا كريستيان توهدو ناي دناقور ناي زي تمهرو نكرسة زي تفلت أبصو صواي كم تنبر مصحف قدسوين كم زي ناتا كم زي ملكتا قلكا زعلل ززرب بزحيو كبرنا أملاخي قنقل إذا بيتا كريستيان زيا نكرستوس أصبق أطفلتو تردئا فليت أدما تملخو بيتا كريستيان إيا أمو إذن مصحفتي زياتن بيتا كريستياننا بيتا كريستيان توهدو انتاي تمثل كمون نحنا دك توهدخه أمنت توهدو انتاي إنا انتاي مخانا من النتنا زقلتان انتاي النتنا دما زفلت أنان مصحفتي إيان كله أبزن مصحفتي زين تصحفه اتخلو أملاكنت كريستوس زقلس كله مسمنتاي تسنية انت دعيلنايو كله بلين حدشن مصحف قدس
أبز مصحف زي موكسي زتتصحفو مصحف أيو أما أتوم نبزح جزية زتخاتلنا النزن مصحف تون زتمهرنا ين كمتي هيوت حفتنا زبالته حدا قص كلتا قص نمعلتي ننببنا تدقيمنا يو زيادة بيت كريستياننا نفلتا زيادة ما نحنا مننتنا نفلت بزمس أو حج أين وسدن زمس أون قوتيتو أي وسدنا أما بيت كريستياننا هابتام مخانا بيت كريستياننا كل زلوا مخانا بيت كريستياننا مصحف قدساويت بيت كريستيان مخانا مسرتاب مصحف قدس مخانو كل أقل قلت هادما منش مسرتو مصحف قدس مخانو التملخو دما نحاد እግዚአብሔር مخانو إذن مصحف تزيئن أصبقن زغلحا إيان كاين وسد نابكالي كاين قتت نابكالي عندن ولتان زخنانا أين فلتنينا كاين بلدما مننتنا زفلتانا نبيت كريستياننا أين فلتانينا كاين بلدما بيت كريستياننا دما انتاي كم تمثل انتاي كم تعيي انتاي تلقخ آدما زيادة أقلحو زفلتنا إنا كنمهار صنيحنا إذن مصحفتي زيانون بخوم إيان تدالين مو نزن مصحفتي زياتن كفل تمرتن سبكتن هاجر السبكت أبسمين أمريكا زلوا كلهم أبوتاتن أحواتن نعمتات دخيمنا كيبولو نزن مصحفتي زياتن زدالو لنا እግዚአብሔር أب كله قعزهم عواتي هابهم أب كله نابرهم دما سلام يهابهم أما نزن مصحفتي زيان حجون حليفنا ين عندنا تماهرنا ين عندنا رئينا ين عندنا لنا أبشل فسعلنا كندربيان زي كنا نتايدا نقهن مشتن موكسينا ين زخانة أبيت كريستياننا زقبر حدا بحدا أبزئة تقليس النائيو انت دا أداقماي ملسنا إنا أستنتنايو إندا أنببنايو انت دقاقمنايو دما من النثنا نفلت بيت كريستياننا دما كساب كندي هابتام كساب كندي بيد حنت كساب كندي مسكور السستر راخد كساب كندي دما ناب سماي تتأمت مخانا دما بفلتت بمردة كنفلتا نخل إنامو نزل مصحف زين حجون حدرا دقيمنا بتستعملنا ننببن حجة ننببن كلنا بزح تقصتاتنا نرئي تتقصي أو غلا إنا نحلفو نيرنا كمرئستي حدا خلت تقصي إنا ننبب نير نمبر جن اتحادة صغلتة تقصي أو تصحفة جن عسرة ثلاثة تقصي مش زخيد أو تصحيف سلازلة تقصي بتقصي كسلنا أنت عم بيبنايو فلتتنا يسفح من النتنا نفلت بيت كريستياننا دمان تاي مخانا نردعه كابعاق نوص زي كوناس كابعا نزوصو نمل سلا ننتخن كون تملسنا نزن مصحف تزين كننببن እግዚአብሔር نخلنا حيلي يهبنا أبونا دما دخيمة كيبلكم كله نزن مصحفتي كالعين قدامين
نخلي ساعات زأكل كل جزء سولس دون داولكم زمرحكمنا زمهاركمنا زردأكمنا دما እግዚአብሔር ቀድመን ጣዕናን ይሃበልና ኣብ ኩሉ ኣገልግሎትኩም ድማ እግዚአብሔር ዓወትን ኣሳልጦን ይሃብኩም ሓንቲ ካብታ እምነት ትብል ዘስተንተንክዋ ዝሓለፈ ሰሙን ርኢናያ ነርና ኣብ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ሮምየ ምዕራፍ 13 ይቕረታ ምዕራፍ 14 ቁጥር 23 ካብ እምነት ዘይኮነ ዘበለ ኩሉ ኃጢአት ኢሉ ካብ እምነት ዘበለ ዘይኮነ ኩሉ ኃጢአት እዩ እምበኣር እዘን መጽሕፍቲ እዚአን እምበኣር መሰረት እምነትና ዘፍልጣና ኩሉ ዝግበር ድማ ካብ እምነት ምዃኑ እቲ ዝእመን ከመን እዩ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ ዝነበረ ዘሎ ንኩሉ ሕሊፉ ድማ ንዘለዓለም ዓለም ዝነብር እሞ ስለኩሉ እግዚአብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሐዮ ኣብዚኣ ኣነ እታ ታሽመይ ወዲኤ ኣለኹ ምናልባት ሓደ 5 ደቂቃ ድኸውን ኣሎ ኣቦና ተወሳኺ እንተሎ ከምቲ ኮይኑ ብጸሎት ክንዓፁ ማለት እዩ الهوت يسمع لنا دحان بصلاه عصولنا بنا انت سلام زصلى صلاه كم بحدش كل زحز እግዚአብሔር አብ ጎይታናን መድሐናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنت اللعلو كل زخنت قدس بيت كريستيان لمنالنا قبل الحزب المؤمنين بزح سلام كهب كل سلام سلطان ذلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام ጸልዩ ሰማያት ነበር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ فاركان تاب سماي كم دمام دري يكون علة تنجرانا لما هبلنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لما بدلنا عسانان تقلنا كم كفاد احنا ننبرا فتنايت اتولنا من قسنا حيلن كبرن نزل علمنا تكايم امين وزيت يا مريم بني قدس جبريل ملاك سلامتا سلام دك له حلنا خد انقليخي بسقاخون دنقليخي ادى اجابير صباحت قويتا سراوي سلام دك له نسغيكا وان استبرختي خي فركر سفن برخيو وملت تصقى እግዚአብሔር مساخيو اوفس تدس ولكي حتياتنا خسر يلنا نفت ودخ ኢየሱስ ክርስቶስ እንታና ምሕረት ለምንልና አሜን ونقول እግዚአብሔር لمنكان مالدكان لنا ونقول سلام سلام هبنا كل يبقانا خم እግዚአብሔር አጥሬና ጸጋኻው ነፍሰልና ጀካን ፈልጥ ባዕዳ አምላክ ይብልና ቅዱስም ካን ሰምን ጽውዕን አለና ሰማያት ዘለኻን ሰላም ከአብ ለነፍስ ኩልና አድር አብዛ ዓለም ዘመን ማረም ሰላም ሐሉ كل مرات نسوي سلطان قدسم كسلام حبهم أبزريانا نزلوا مكان تأذب كأمخراب أما تاونا موسانا نزلوا براوتنا منون سلام حلوهم بودون بعون عني وقت كنبرن بكل سنة عم لخدمة نعاني جابير بنفرح بياونت كنركبن كريستوس مسؤول مسلمان فاز قدسن مسكانا صنعتن بوزل لك على من كل ساعة نزل علم أمين قدوس قدوس قدس جابير أملخنا زنا بركاز اللخا كل حليف كار منزل علم تنبر كم مسراق ساع معراب كم سمينك سعدبو سم كان زل علم تمسكن يكون اتي خبابي 3 عامات بتغاتا تالي كن مهارو زصنا حنا دما እግዚአብሔር አምላኽና أأمرنا زسفح فلطاتنا زعزز كوينو زيادة دما نعخا
زفلت مقدخا زتحز نفس ماي زت أمث دما قبرلنا قدس الجابير أملاخنا تقولوا زتمهرنا له تمهرنا يو مسبات كنكات علو مسبات كنسح حولو زي كونس حلنا أنك إحنا نقبره سيطان رتيعنا بفلتات بمنفساونات نحاتيات رقيتنا بمنفساو عوات النوصالو قبرلنا قدس الجابير أملاخنا إتوم زمهارنا قدمان تعنان هبلنا أقل قلتهم بارخ حجر ما جابير أملاخنا خالق بحجي إن مهارو دما كله كبر خاز قلس أبقى الميخات حتى بيلون عنا دما موداتنا زي صبق خون سحاق زنا تقول نفلطه هيوتنا زفلت قبرلنا بنادينا قدس رنقل مريم أمالاد النت بناي ملاك ترادع النت بناي نبياتنا ورياتنا صادقان سمايتاتن صلتاي تفلينا كمتنا هواريات زمهار كايا ما بسمايات تنبر ربنا نبلنا نسوعك لنا سمكاي قدس من قصات نسا فقد كامتا بسمايكم دمام دريوكن علات انجرانا لما هبنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسنا تقلنا كفاد احنا ننبرا فتناي تتونا نقسين حيلين كبرين نزل على امنات كايم امين وزت يا مريم بناي قدس جبريل ملاك يستاوي شري يجزينا أملاك نوران يذكر سكان لك كنا سريات يدم ساسي أبسا ولدو لبرو كشات إبراهيم أنتم عوية كنا توعي لي كنا تبران سالقو سنات بدس مكم كنوا فتانو من صاني يرسين سكلوان سمات يجزيو مهار النكسوس مال عسر تغلت يجزيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زيو مهار النكسوس جيو مهار النكسوس جيو مهار النكسوس زحلف محر الناب زمسحل والناب عفو المنفس قدوس بنت اجزيتنا مريم مهار النكسوس مال عسر تغلت بنت اجزيتنا مريم مهار النكسوس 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 صقا قويتانا يسوس كريستوسن فقر እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘት ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኽንጅምር ዘነቓቕሓና ዝጀመርናዮ መፅሓፍቲ ድማ ብዘይ ዕንቅፋት ክንፍፅም እግዚኣብሔር ዝሓገዘና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን ዕብየትና ዝዕቢ መንፈስና ድማ ዝሕድስ ግበረልና ኩልኩም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ምሸት ግበረልና آمين قال هوات يسمعلنا استسلي صلوت تمهللنا يا مهللا أبكر مكزابير عريقو معات زغرر محرت زورر يقبرلنا كلهم حزب اكزابير جزيكم من سراحكم من وهاهدكم أبزز لهم موتا أب كلهم نعاد علم بانك أدوان بتبعاتن تكاتات الوزم سهم قدس بيت خريستيان السيادة صادقان أسبت فتاني خفالكم تبل كم تقدس فقادو خينو أبسانان بدلنان دخامنان سيافنان كي تصاباسبه بعين محرتو كساب السعز بدحان سلام عكيبو أبز قدس قباية كنساتف سناي فقادو زخون لنا نزمت قباية خابس أقو تقدمينا مراحي بدحرينا مسألة معقوبو خوينو أبزمت قباية بدحان سلام كنساتف نا إجزابير قدس فقادي هون لنا سلام حدرو بسلام يرخبنا آمين برهلت ስለዝነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን آمين
ህይወት يسمعلنا بروخ ليتي ቃል ህይወት የስማዕልና ቦታትና ቃለ ሕይወት የስማዓልና ብሩኽ ለይቲ ክብረት ይሃበል آمين ቃለ ህይወት የስማዓልና ብሩኽ ለይቲ آمين نخلها قال هيوت يسمع لنا ቃል ህይወት የስማዓልና ብሩኽ ለይቲ ቦና آمين نخلها قال هيوت يسمع لنا